جيڪو عرض ڪري ٿو ته ٻي شادي ڪجي يا نه ڪجي، انهي موضوع تي ٿو ڳالهائي نه. حضور جي سنت ۾ برڪت ئي برڪت، ڀلائي، پر جي هجي ئي دم ڀڄڻ جو تکو تو پر هي ڀڄي ويندو سائين، هي ڀڄي ويندو، ڪم هلي ويندو. سائين ميکو صاحب چوندو هيڏانهن ٻڌي هيڏانهن ڪڍي ڇڏجو. مان انهي جو شاڪ هوندو آهيان لڙ ٿئي ئي ڪونه. سمجهي ٿا ٻيو منهنجو مرشد سائين عبدالرحمان ننگلا صاحب ٻيو سائين مولانا حسن لاکا صاحب معنيٰ مرشد منهنجا پڪا آهن تڏهن بچيو آ ڪم بگي. سائين عبدالرحمان ته هينئر هڪڙو ٿي ويو نه. سائين هيا نه پهريون سائين سو هر ڳالهه منهنجا استاد مضبوط. بچي ويو حاڪم فقير نه ته پوء هي مورو ته ڀؤ هي چوي ها. سمجهي ۽ حضور جي سنت ۾ پاڻ ٿو چوان حق تي گهر ڪونه ٿو رهين. ها نه. بي گهر لڳو ويٺو آهين. اها مجبوري آهي. اها مجبوري اٿئي نه. پر ڳالهه ته شادي قرآن ٿو چئي انصاف خبر ٿيندو ڪونه. ڇا ۾؟ ڇا ۾ انصاف؟ پوء ٻڌائيندوسانء. کائڻ ۾ پيئڻ ۾. هر شيء ۾. هر شيء ۾. زياده ڪرو رزلٽ ته آهي اهڙي ڳالهه ڪانهي ڀلائي. پاسو معنيٰ سڪل هوندو ماشاء الله. الله ڀلائي ڪري. فقير صاحب ڏي خبر ڇو هڪ نه ٿو ڏي پاسو سڪل هو. شوق ته ننڍي لاء چوندو هوس. بابو ملڪ چوندو هو منهنجا سئوٽ ماما. ڪوشش ڪري پاسي سڪڻ جي نه ٿئي نه. پوء وري مان به شروع ڪيو. اڃا ٻي شادي جو به آهي ارادو. ٽين شادي. ڀائو هاڻي هيئن ٿي هٿ وٺو. منل ماٺ منل چپ. نه قرآن پاڪ ۾ آ ته چار ڪي اڙي اهو ته آهي پر هاڻي اسان ڪاڏهن منهن ڏينداسين ابا. اهو هي جي چپ ڪري چريون ويهن پوء ته چار به هلي ويندو ڪم. پر ڪونه ويهنديون ڀائو. ها. تون ته ڪجانء نه تو ۾ دم ئي ڪونهي ڌڪ جو. دعا ڪر منهنجي رب. اسان ٻارهو ئي ٻاهر لٺ ٿي لڳي ته به پچائي ٿا وڃون. گهڻن دوستن جون ٻنيون به ويون. ٻي شادي کان پوء ٻنيون، گهر گهاٽ ويچارا ويا پيا لڳن. هن ڀاء کي دعا ڪري ڪري. سائين. هي هي ڪونه ڪندو. ها؟ سائين. حاڪم جي. هي ڪونه ڪندو هن ڀاء ڪئي آ نه هن جي حالت ڏٺي. لڳو گفتو. ها ڀاء اهو لڳو گفتو. سائين حاڪم. جي. هينئر سائين حالت ته ٻي شادي سان ظلم ٿيندو. نه ڪندو هن جي جاء ئي ناهي. ڪالهه دوست هڪڙي ڳالهه ڪئي مانس. چيس مان ٻي شادي جي ڳالهه ڪئي مائي ماٽي ۾ زهر وڃي کاڌو. پوء چي بچي وئي. مان چيس مري ها ته مري وڃي ها تون. ڇو ڪوڙ جو فقير سائين. ها لازمي لازمي. اسان جي دعا والا کي ٽين به ڀاڄائي ڪري. لازمي. آمين ڪبو حضور جي سنت ۾ آمين ڪبو باقي هيٺ نه ڪبي. دل ۾ نه ڪبي ڀاء آمين ظاهري ڪبو. فقيراڻي.